امی داغه؟ خب. بسم الله الرحمن الرحیم. دوستای خوبی کانال یوتیوب میرزا حسین، بینندای عزیز، سلام عرض بله کلگی شم. دوستان که در تصویر سیل نید، امروز هستیم در خدمت شم با یکی دیگه از ویدیوهای نذری. یکی از عزیزا یک 15,500 افغانی را بخشی ناظر حسین در مزار روان کدد، بازو در من روان کده، امی ره در اینجی گفته یک گوسفند را بکش، گوشت را در اهالی قریه خو هم تقسیم کو. باز آقای غلامی را هم قدی مبارک. مامای دیگه کوی کدوم که همینجی کمک شنه در این موقع وقت کار مردم، گندم دیره و اشقه دیره و جمع کدو یا بعد از ظهر آور میشه، بارش ترترک نه، یک ذره سمدی میه دیگه، مردم جا مصروفه. تا قاصد رفته، تا مو نفرایی که خالیه بایه، مو امی ره حلال کنی دیگه، نه؟ تشکر، جور باشین، باشید قد از مو تا تقسیمی گوشت بیلیم بلده شیم دیگه. آره، جور باشید. خانه مادر برو دیگه چی؟ ها؟ خانه مادر برو دیگه چی؟ حسین بخش. حسین بخش ما رفت. یعنی اینجا بیا نزدیک میستا شو. بله، حسین بخش. از این دور ما میگیم. حسین بخش کجایی؟ بل بنشی، بل بنشی. ما رفت پیش کجا؟ از حسین بخش همی؟ طاووس. طاووس. بیا. طاووس. خل پیش بایدو. بیا، من جواز کیده و بیا. اینج بیا، اینج بیا. آته نصرت. آته نصرت بیا. عصمت. عصمت. عصمت بیا. نه، نه، نه. دیروز خونی پیش من آخر سری، آخر سری بود. نه، پیشکای گلدی. حاجی دیگر خلاص شد، در من نمنده. نه، نخوردم، عجب. علی بابا. بدشانسی ما. علی بابا دم آخر دلم. نذر قبول کن. آمین. جان علی. جان علی. اون رفته عشقه میره. محمد فرشته. فرشته. محمد. فرشته. نذر قبول کن علی. خدا کریم و رحیم برادر، مادر خودش خدا بیامرزه، خدا سفرش بی خطر کنه. خدا شما را عمر بده، برادر زحمت بکشین و بخیرین و میرین ریز ریزن برادر. مستضعف بیچاره رو میدین. خیر، دیگه. درود و سلام فراوان خدمت همه شما دوستای بی نهایت گرامی. تشکر از نذرایی که بخش هم روان منین. چقدر شکمای گرسنه سیر. چند بکش بردی؟ آماتهایشون بیامرزه. رئیس پیدایش نبین چی؟ نعیم. نعیم افضلی. خاناری. خاناری. ببر بیا. خاناری. مسیحی. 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 مبارک. مبارک. بابا مبارک. تو بر شد. ابر پختک ما مایی. مبارک. مرتضی. رمضان. خلیفه رمضان. آته زکریا بودی. محمد رحیم. محمد رحیم. محمد رحیم. محمد ارباب. او محمد. او تمیسرت. او بیا دیگر. نه، یک دانه من خوش میشه. عوض علی. عوض علی، شکریه. شکریه. افغانی. سلمان. سلمان. اینه سلمان اونه. آقا سهیلا، بیر یک دانه پلاستیک. او فرشته، آتی فرشته. بیا یک تقسیمی بلده آقای شریفی زیا بوبر. اینه نه. الهی آمین. اره، اره، اون مور ویدیو. بیا. نه، نه، این پلاستیک علیده آورده، این پلاستیک علیده آورده. هیچ دیگه. مردم کسماس اما کسا میرا ناز قبول کنه. آمین. سلامت باشین. نوش جان شما هم. انشالله که حسین بخش نماد؟ حسین بخش نماد، نه. خب دوستا، گوشت را شما اوش کدین، تقسیم تقسیم کدیم دیگه. اهالی قریه هر کس تقسیمی گرفته رفتک. در مرحله آخر معمولا امی حساب کتاب با آتی غضنفر مومنه دیگه که گوسفند ازی آورده دوم سیرانه، سیر 2700، باز 4 سیر و 5 کیلو گوسفند بور کد، 4 سیر و 5 کیلو که مو حساب کدی 12730 افغانی اشته. اینال ما امی ره آتی غضنفر رو بیدیم که هم زحمت کشیده. به هر حال یک دایی هم دیگه تو ما قرضدار بودم، امروز 10 تومن بیشتر. خیره، او ره پروا نداره. اینال از 15000 که منفی دو. آمین، سلامت باشید، تشکر از تو، زحمت کشیدی. 15500، 2770 مونده. اینمیش رو باز بخیره. ما تا لگون خانواده نمیگن، فامیل نمیگن، مشکل نداره. تا دیگه نظر ما. والله یک 6 سیر پول کد. خب، ای یک، ای دو، ای سه، ای چهار، ای پنج، ای شش، ای هفت، ای هشت، ای نه، ای 10، 11، 12. تشکر. خواهش. 12500. تو میده دره که ما نه، نه، اوش که تو ندیم باشه، خیر سر میشه. نه، جور باشی، باش، میده هست. 12700 و علی نیه، به خدا میده ندارم هیچ. ایته. خیر، او پس بسر. خود 270 روپیه دیگه ما تو را میدیم، خب؟ خیلی خوب، دست درد نکنه، تشکر از تو هم که خلاصه. خدا نذر از وارم قبول کنه، برادر که نذر ده مردم میده، دمی وقت خیلی هم. نذر کده، خدا نذرش قبول کنه. آره، دمی وعده غیر کار گندم بیره و اشقدره و دیگه گوشت تازه واقعا که انشالله پختش نمود. تو اونا سیل کن، وان زحمت می‌کشه، اوسو بگه، امو تر پشتا مبرا ما که گوشت نخره، اما کار می‌تونه، پیچایش یک قریش بیله، به خدا این گوشت خورده کار نه. گوشت خورده زیر سبلکی هم یه مورک. بیدم رسه؟ بیدم رسه. خب، تشکر دوست عزیز که لطف کدی. خلاصه به هر نیت مقصد که این نذر مد نظر گرفته، خدا نذر تو قبول کنه، خدا تو بسیار بده. ما از طرف خود خو، از طرف اهالی قریه دیگه در حق از دعای خیر داریم انشالله. پختش نه، بعد از من دعای طرف قصاب هم بگید. از طرف قصاب هم. قول مراد یا خدا ما تو را بیامرزه، خودون شم را جان جور بده، مسافرون شم را مفت خوش کنه. سلامت باشین دیگه، موفق باشین. این ما که پایم درد نگیر که بگم پایم جوش نه، چقدر دوانم. سلام دوستای عزیز، امیدوارم که صحتمند سلامت باشید دیگه. خوش آمدید در برنامه ما امروز که در غال آغیل گوسپند کشتی دیگه، کم پیسش باقی منده دیگه. ما در خانه به مهدی دیگه، یا پسمنده دیگه، امی داغیل میه، امیار بیدی دیگه. از 15,500 ای ده، 12,730 شی که گوسپو شد، دیگه هم باقی مانده شی ده آب مهدی آوردم. 1000، 2000، 2500، 2600، 2700، 2750، یعنی باقی مانده شی از 50 که نه میشه. خیره، انگو غیته دیگه. دیگه آب مهدی یک حساب هم کن. سلام دوست عزیز بشته، کل دوستا بشته. خداوند نگاه کنه که مور کمک نه، همیشه دیست از مور بگیره. به خدا ما هیچ خیل نجی. اگه همسایه آدمی ده خانه خوش که خدا میشی دیگه، این چی دیگه، نه یک زمین، یک دیگه خودگون من تا بیگار ده اونجا گندم دره و اونجا ده کرا کار ده مردم مورید نمشه که روز خو بگیری. خدا اور نگاه کنه، کسی که مور کمک نه، خدا اور یاری کنه، همیشه خوش باشه، خدا اور نگاه کنه دیگه، خیر کنه. تو هم خدا تو را هم عمر بیده که آمین. سلامت باشی. دیگه ده آخر ویدیو رسه. تشکر که تا آخر ویدیو خود از ما بدید دیگه. خداحافظ، وقت شما خوش.